سلام تعنا فقري ببزلخم وين صحون كبراتن فتواتن تغتاتلتي تግራይ ستريم ميديا زينا تحت ساعات النهار بفلما ارئست زينا نتغارو مرحتي عبي عبنت الزغونه استبحاللو تاريخاو فتصامه عالم لومي مزرارب خوين وعيلوم زرزر تحستلنا لومينا بحرام ريت بركز بولو تغارو كم تصمبرو تحبيروم ازي كم زينهالو لعلوت مرحتي حرام ريت نسراويت ناب برشولق او وسدو مس سراويت بلصغنا سممع كم زغبرو دما تحبير لهم قبل علي حنتي حراسادو ببعال هافتن بعال سلطانن زسكحغح ونجل تفصيمم حزبن هيوتا كتتل يغبرلا مهلاو تزاريبام نايزي توسخ حبريتا كاب اندبتا كنقربلكم ادالينا لنا اب كلا شرارو زحزن فصامه تفصيملو زرزرلنا ابزقنا زنبر اخيبه حوحات علامون ابتوشت زنبر زتن كمت بميديا علاو زخونه ايكونن كالي يزبل بغازيطنيا تيدروس صغاي حق استباله حبريتا وصيلهم كنقربلكم ينا الشباب بمتقعتي كم تقتله تغليصم نابا زرزر قدم مسغارنا سبسكرايب بمغبار بيتسب كتكونوا لايك شير سبسكرايب ناغوركم كتكتلونان بخبر تحتنا حديثنا نابتي فلا ماي زينا كنسغر اب حلف صبصابنا حنتي عبدو مسواعت دقنا كوتو اي حزننا نزبل تحسو زلو ملختي باند بتن استزاربو اقربنا لكم منبرنا يذكر كالي اب ناي حوحات اخبا از تساتفا ادو دما وسيغن شفن تخدنتي تباهلنا شفن تخدينا كمي كم نشنف ارئنا يومنا إلن برخنان جناح نقالوس لينا تخدرت شفن تباهلنا وقعت غورة تباهلنا شفن تتخدنا وشفن وصينا عم مقدال نخيد نزوي قادر قل شفن كدينا اينا نقادر سلازي نزفرحة نزوي قادر عبدو نزشيت شفن كدينا بعنا سر عاتقنا خلاشن عاتقنا نقاشح مالتي ازي كفرت اول لوم ابز حزيز تغبره كونفرنس حوحات غلتا اغبتي ززاربو ازنبرا زرابات دما ازراربو خوينو مقنايو زفلطيوم دقنا بمسوام من تامر نحنا كذا حزن يبنا تما صباح حزن يبنا تطقلالا معقننا يوعد بكتيريا زبال حموش نطب ግን አይተማልአን ኢና ንብለና እንድሕር ዘይተማልአን እሶም ስርሖም ይሰርሑ ስለዘለው ንቶም ዘዋዓሉ አካላት ይኹን ዋላ ንመላዕ ዓለም لعل قصرز مرصو منغستي نابوتو زي يملس زبل بعلي زين اوج تعيسغينا زبل حد حتى لني قملس اللي زدلخو حتى مالتي بعلس نابوتو زي يملس مخنياتو توعل اي فصمن زلو سلازي تفصمه ناتعشاشنا نسوم ناو زدلي ين مدينه تاجغنا اتا زرالم سرحام سعادك كان يتفتح نيمان كان صقمكا نيتو ولاول ورادي ده سراوت كحسكا نافت غبار ما خلاي تግራይ باورد كمتنا وترخا رؤيا بات فرارو بانداتات كون هو تزريوم نفرار خنا حضر لو ويا حزب تግራይ تفرارحو مكتلن يمان نصقامنا يبليهم باي معت صلاتي ام توافيرو من هو تحتي أنا إيه صلاحيلو نعفار نخدمه كم زود أف عدد أف قريبك تنطعي تعينا وطيخا تنحس أحس أن نرخان تفسسان وقينا من لو وطيا من لو أنت تمام عن أنا نهوها تم عن حزبنا زلزلون حضر لوها ببعال هافتي قواليت قتلات نتبل عدو فتح سئينيلام اتا اب قربا ولادا سانت حراس الدوم مستي ابو ولادا زنبر الركب انت تزارب نسو بعال حداريو الركب نيرنا امونغو تنيسة مسبلكو فتسمو كل يبلون لني انا دما كعبيه هيوتي هيوت سب اي حلفني لا اقبيصم بدحريو قرشي تقوين دلاي كيلو 500 شحيبو اورديلني قرشغا اي دليل كان ولادي كعبيله ابي بيتلهم هوسبيتال دكتور فتح نغست كتتل جميره تبل قصلاون نابو مصيون دكتور فتح نغست نتو طنسي كسدلي حاتيتو موياي اي فقدون يلوم دكتور فتح نغست ناب روماناتو هوسبيتال مسحلفهم 4 كيلو فرقان طعيت قلعه كم زولدتن
بدحري إجنا حانت نرسي مسوسدتا قالي بهيوت كترخبا كم زي كالتن بمحبار كابعيدر ريسا تقبلت بل تي زولد كله أجري نايتهت أن هاوني أيهبن انت كراخرو سمعني زبلت أدوم نزهت أن حزي ترعن مسجمركو يفرارحن اللو نهيوتيون ساقئ كتب الحبيرام عبي يدلي لبل أو صياته اللي الجزالة كاريني السويت بسويت جرم السويت يعني السويت اللي زل كاريني الشيء لوزع أو صيالو وزع كاوش ما قلتاتي الله السخ قرش دلي خيكم باي ولا عدلي خيكون قرشي ولا كشع 3 مليون نوكينا سوديو أنا يدلي بقى قرشي دليتا تجري ولي لهم لا مصو يجوجوني أنا يدلي لو كاوم ملاخ جميرهم حمش بتشليهم بقى أنا قرش دليتين بين على عدليتي قرش كتما عليه دلي خيلهم سديدهم لي قرش أنا يدلي دويلو لهم لا زين قرش ما علينا خالكم يدا جبريل وساينكم لو على لسه الفخر له هم زاجرهم ليهم لي تهلو خلو طماط قلا يا ويلي وي بحر ما ترشتو مربراني رنا دكتور فتنقص يخد بالخدخو تشك تقبر لها خاط نصور دليلهم قوني سخم لكم نسبة على تتلن لسي زي حقنتو ترغاغيصو فتحي كتركبن ممهار سقومتي كوسدن بفلاي دما اتي ولدت له هوسبيتال غبو مرمرا خغبرلون قدسات يحتلو حفشاو بيت مخرو قديات سلمنا تግራይ مغلص هبو مغلصو اب كلل امحارا استخايده اب لعل اسلام زغاطمه اب مسجد زبصح غداتن زوغزيوم اب كلل امحارا اب صلوت اب لعل زنورو تخاتلتي امنت سلمنا اب مسجد كلو باخرار حيليز تفصمم غبن اطبيقنا نوغز يللوم بيت مخري حفشاو قديات اسلمنا تግራይ أزازي أرمي عسرت سلسة جنرال صقاي ماركس نيغبرو زلنا سلطناتات نمدلاويو حطنا انت زي تملسو نغلو كندالو علنا كبلته سميعهم وصر حدا سلازي سلطنو كاب حز جميركم عدرا خلوكم زدلي تازيا وصخم سلطناهم متناهيكم قصرو سراويتكم ادالو دلو سراويت اندحرالينا حتنا بسلاماو منقدي تتملسوا السيه بناتين دل حتنا بسلاماو منقدي زي ملس انت خوينو تعنتو والقوغن ناب حيل خناتو مخاناون كله العالم ذل محبسب فلتنا له الى دامنا من انت سلام يلو تنبركيوس زنبر ساب يله من انت سلام يلو بارنت تقبل فطور يله بتلك عتقراي من انت سلام يلو سلطن كن مانم وحزينا بحرام مريت حزون يقصل لهم افنياتات حرام مريت لومي 26 مسكرم 9 تقالتينا بحرام مريت آتيوم اللو كبلوتم آفنياتات غليصم توملومي مس TPF استحوسو زبلوم دمام كاب ارم 9 كلتن 36 تقالتي كاب ارم 5 تقالتي كاب ارم 15 تقالتي كاب ارمي 43 9 تقالتي كاب ارمي 37 تقالتي كاب ارم 33 دما 6 تقالتيوم بتمساسالي اسات 5 بيتي ملشان مناسن لمو وقحتنا بحارة مريت آتيوم كبلو سيهم بانصارو دما ابزقنا كاب حرام مريت ناب تግራይ بركز زبولو تغاللتي እና ተሞለሶ مقنايوم زفلطيوم زي كمزينا لو بخالي ገጽ አመራራህ ዕጥቋት حرام مريت نابالات اتوم سراويت ناب برشولقو كصمبروم تسمعميعم زبل زينا وصيلوم لعلوت مرحتي حرام مريت ببلصقنا زقربولم ممرحي اصديقوملو تباهيللوم زمان مرارحا مسلطن ماخر وتعدرات ኢትዮጵያና በዝኾነ ብርሾሎቆ በጽሖም ተመሊሶም እዮም በመሰረዝ ድማ አበ ቀረባና በብርሾሎቆ ኮጓዓዝዎም ትልምተ ተሐይዙ ከም ዘሎ ይግለጽ በመቀጻልና በሰራዊት ኢትዮጵያ እዮም ኩዝዑ ድሕሪኡ ታገራ በተካይዶም ወጋቱን ከተሳትፎም ትኽእል ያዝብል ግምታቱን ወጽሎም ነዚ ምኽንያት ዝገበረው ድማ በመሰረት ጻውዒት መንግስት ትግራይ ሰራዊት ይፈርሶም ስለዘለዩ ኢለመለውም እቶም ደገፍቲ ሕወሓት
ጋዜጠኛ ርዕዮት ሚዲያ ቴድሮስ ጸጋይ ህወሓት ኣብ ዝቕነ ከካይዶ ዝቐነ ኣኼባታት ውግ ንግበር ኣይንግበር ዝብል ምይጥ ዝነበሮ ኢሎም ብወገን ህዝቢ ግን ተቐባልነት ዘይነበሮም ዋዕላታትን ውሳነታትን ከም ዝነበሩ ድማ ገሊጾም በህወሓት ውስጥ አዲስ ፍትኪያ አለ ውይይት እየተካሄደ ነው ያ ውይይት ጦርነት ለመጀመር አለመጀመር ከማጋ ሆኖ ጦርነት ለማካሄድ አለማካሄድ ወዘተረፈ ነው ህዝብ እየሰበሰቡ ያነጋገሩ ነው በየወረዳው ሰው ህዝቡ ሪጀክት ያረጋቸው እንደሆነ በተለያየ መንገዶች ይታያል ግን ፋክሽንስ አሉ አሁን ያ የተሰነጠቀው ህወሓትም እንደዚሁ ለሶስት መሰንጠቁ ነው እየተነገረ ያለው በአንድ በኩል ደብረጽዮን ያለበት አንድ ቡድን አለ የደብረጽዮን ቡድን ዋላይ ቡድን ነው የሚዋልል ቡድን ነው ይሄ ነው የሚባል መርህም ሆነ አቋም የለውም ወደ አሸነፈው ለመደረብ ወይም ያሸነፈውን አመራር ክሌም ለማድረግ እየሞከረ ነው አንድ ሁለተኛ የሞንጆሪኖ ቡድን ነው እሱ ደግሞ ያው ሻዕቢያ ወይም ሞት የሚል ነው ሓደ ተሳፋራይ ኣብ ኬላ ብጥይት ተወቂዑ ከም ዝሞተ ተሓቢሮም እዚ ዝሕዝን ፍጻመ ኣብ ኬላ ሸራራዩ ቅድም ክብል ኣብ መላእ ትግራይ ዝርከባ ኬላታት ክልዓላ ብሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ቢሮ ደብዳቤ ጽሒፉ ውሳነ ምዕራፉ ይፍለጥ ናይ ዝመቐጽልታ ድማ ዳርጋ ብመብዛሕትኡ ከባብታት ትግራይ ተፈጻሚ ኮይኑ እዩ ዝብሉ ፍልፍላትና ይኹን እምበር ካብ ከተማ ዓዲ ዳዕሮ ክሳብ ሸራሮ 3 ወይ ድማ 4 ኬላታት ከም ዘለውን ብዕለት 25 ወርሒ 2018 ሰና በተምረት ኣብ መንጎ ተሳፋራይን ሓላው ኬላን ብዝተፈጠረ ዘይምርዳ ተሳፋራይ ብጥይት ተወቂዑ ሞይቱ ከም ዘሎ ካብ ነበርቲ ተኸባቢ ዝተረኸበ ሓበሬታ የመላኽት ምክትል ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዝኾነ ተመስገን ጥሩነህ ኣብ ታሪክ ኣምሓራ ኮምሎሚ ባንዳ በዚሑ ኣይፈልጥን ኢሉ ኣብ ባህር ዳር ኣብ ዝገበሮ መደረ አማራ በታሪኩ ባንዳዎች ሊኖሩ ይችላሉ በዚህ ልክ ግን ተላላኪ ሲሆን አይቻላል የራሱን ህዝብ የበደለ ትናንትና እንዲህ ስለበደለ መዋጋት አለብኝ ብሎ በነቂስ የወጣ ህዝብ ዛሬ ለዛ ትናንት ለበደለው አካል መላላክ እጅግ ነውር ነው እኛ በባህላችንም በሃይማኖታችንም ከዚህ ነገር መጸየፍ አለባቸው ብዬ ምክሬን ለመለገስ ሰራዊት አልሸባብ በመጥቃዕቲ ከም ዝተቀተሉ ተገሊጹም ትማል ሰንበት ምሽት ኣብ ርእሰ ከተማ ሶማሊያ መቃድሾ ዕጡቃት አልሸባብ ኣብ ዝርከብሉ መዳጎኒ ማእኸል ዓቢ ፍንጀራን ተኹስን ዝተሰምዖ ኮይኑ አልሸባብ ዘውፅኦ መግለፂ ድማ ኩሎም እስራት እስላም ካብቲ መዳጎኒ ከም ዘፍትሖምን ኣብ ልዕሊ ነቲ ማእኸል ዝሕሉ ዝነበሩ ድማ ከቢድ ጉድኣት ከም ዘውረደን ገሊጹ እቶም ዕጡቃት ናብቲ ቤት ማእሰርትን ምእታው ንባዕሎም ወታደራት ተመሲሎም ከም ዝነበሩ ብመንግስቲ ዝመሓደር ማዕኸን ዜና ሱና ላይቭ ሓቢሩም ኣብቲ ልዑል ሓለዋ ጸጥታ ዘሎ ቤት ማእሰርቲ መጥቃዕቲ ዝፈጸሙ 7 ዕጡቃት አልሸባብ ኩሎም ከም ዝተቀተሉ መንግስቲ ሶማሊያ ኣፍሊጦም ኣብ መወዳእታ ወዲ 39 ዓመት ሓድሽ ቀዳማይ ሚኒስትር ፈረንሳይ ኮይኑ ተሸይሙ ዝነበረ ሰባስቲያን ሎኮርኑ ወርሒ ኣብ ዘይመልእ ካብ ስልጣኑ ብወለንትኡ ተኣልዩ እቲ ቀዳማይ ሚኒስትር ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ሓድሽ ካቢነ ሚኒስትራት ምስ ኣወጀ ድሕሪ ቁርብ ሰዓታት ካብ ስልጣኑ ወሪድሎም ብትሽዓተ መስከረም ስልጣን ዝሓዘ ሎኮርኑ ንፖሊሱ ዝምልከት ጽባሕ መደረ ክህብ ነይርዎ ኣብ ክንዲ ግን ሎሚ ካብ ስልጣኑ ክወርድ መሪጹ ለኮርኖ ማክሮን ካብ ዝሾሞም መበለሻው አይ ቀዳማይ ሚኒስትር ኮይኑ ካብ ስልጣኑ ምውራድ አዛራብ ዛዕባን ኣብ ውድባት ፈረንሳይ ድማ ፖለቲካዊ ወጥሪ አላዒሉ ከም ዘሎ ተሓቢሩ እዚ ንከማብ አፍሪካ ፍላይ ድማ ኣብ ትግራይ ዘለዎ መራሕቲ ንጥፍኣቶም ኣሚኖም ኣብ ክንዲ ምውራድን ብኻሊ ጥፍኣት ተሸፊኖም ኣብ ስልጣን ምጽናሕ ዝገብርዎ ጉያ ዓቢ ኣብነት ዝበሉ ርእይቶታት ድማ ካብ ተዓዘብቲ ይቀርብለው ክቡራትን ፍትዋትን ተኸታተልትና ንምክታልኩም አመስግና ሰላም ንህዝብ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ